سرزمین شادباد، کشور حسین شادباد، تو نشانِ عزمِ عالی شان، ارضِ پاکستان، مرکزِ یقین شادباد، پاک سرزمین کا نظام، قوتِ اخوتِ عوام، قوم ملک سلطنت، پائندہ تا زندہ باد، شاد باد منزلِ مراد، پرچمِ ستارہ و ہلال، رہبرِ ترقی و کمال، ترجمانِ ماضی شانِ حال، جانِ استقبال، سائے خدائے ذوالجلال.